بسم الله الرحمن الرحیم. ذالک دا پدی وجہ بینم ذکدی چی دی استحب الحیات الدنیا خوخکڑیو ژوند دنیا علی الاخرت پاخرت بانی وان اللہ یقینا اللہ لا یهدی القوم الکافرین ہدایت نکی قوم کافرانو تا اولئک الذین داغ کسان دی طبع اللہ چی مور والد اللہ علا قلوبهم پزرونو دی باندی و سمعهم او پغوگونو دی باندی و ابصارهم او پسترگو دی باندی و اولئک او داغ کسان هم الغافلون دی دینا خبرا لا جرما اس شک نشتا انهم یقینن دی فی الاخرت ام الخاسرون فاخرت کی ویبد توانیانونا ثم ان ربک بیا یقینا ربستا للذین دپار داغ کسانو هاجرو چی هجرت کرده من بعد ما پس داغینا فتنو چی فتنه کے چولشو ثم جادو بیا جهادو کو و صبرو او کلک شو ان ربک یقینا ربستا من بعدها پس ددینا لغفور الرحیم خامخا بخون کے مہربان دے یوم پاورز بانی تاتی چرات لبو کی کلو نفس ہر یو کس تجادلو عن نفسیا چی جگڑ وکی دخپل زان بارکی وتوفا کل نفس او پورا بورکڑی شیر یو کستا ما غس عملت چکڑی دی وهم لا یظلمون او پا دی بانی بظلم نکڑی شیم رب اللہ او بیانی اللہ مثلا یو مثال قریتن دیو کلی کانت آمنتن چوبی یرید دشمن مطمئنتن خوشالا یاتی آرات بدی تا رزقها خوراک دی رزق دی رغدن براغا من کل مکان دار یو طرفنا فکفرت بانعم اللہ نو کفر کو پنعمتنو دا اللہ فذاقها اللہ اسکول اللہ دیتا لباس الجوعی جامد لگی والخوف او دیری بما کانو یصنعون بسبب داغی چی دی کولا